شفت واحد بزاف الناس يتبعونا باسكو بزاف بعثوا لنا لي ميساج قال لك وين راكم وين راكم. رانا هنا ولينا والدواسه راهم ولاو. واليوم نحكي لكم انا دوسيي اللي فريمون عيب والله غير عيب باسكو اونكور اون فوا زاد سمعنا على فضائح على دي سكوندال بلادنا بصح مين سمعناهم من العداله الاجنبيه. يعني الالجيريان دوك ولا باش يسمع على دي سكوندال في بلادو، باش يسمع على فضائح في بلادو، باش يسمع على واش صار في بلادو، لازم نستنى واش تقول العداله الايطاليه وهذه المره العداله الاسبانيه. مول لي زافير تاع سوناتراك وتاع سايبام اكسيتيرا اللي هضرنا عليهم تكلمنا عليهم دون بليزيور فوا، صار ان انورم سكوندال في اسبانيا. ولهذا الكلام وليزانفورماسيون حنا نعطيو لكم اليوم باش الناس ما يسبابا يعاودوا يديروا لنا ضغوطات. يا جماعه روحوا تحبوا ديروا ضغوطات، روحوا ديروا ضغوطات للتريبيونال دو مدريد. هذا التريبيونال دو مدريد هو اللي خرج هذه لونكيت. سي با لا بان تعيطوا لنا حنا واش صار اكزاكتومون. نعاودوا نقولوا 2007 il y a un très bon projet اللي دار في الجزائر. C'est le projet ce qu'on appelle Fertial. Fertial c'est une entreprise les de l'ammoniac في Arzio. C'est une usine d'ammoniac في Arzio. C'est l'une des entreprises les plus rentables en Algérie. علاش يا جماعه؟ باسكو l'amoniac هذا il est très demandé à l'étranger وباه نخدموا par exemple les engrais, les fertilisants etc. C'est une matière très très demandée. Sonatrach دارتها avec un groupe espagnol اللي اسمه une société espagnole اللي اسمها Fertileria. هذه Fertileria c'est une filiale d'un grand groupe espagnol اللي اسمه Villar Mir, c'est un énorme groupe qui appartient à un homme d'affaires espagnol parmi les hommes les plus riches d'Espagne, les qui même vice-ministre, ministre, etc. C'est un groupe puissant. 2007 ils ont investi en Algérie ودخلوا les Espagnols دخلوا ب 66% باش داروا هذه l'usine اللي راهم بها exporter. Jusqu'à maintenant l'affaire marche très bien. Le problème n'est pas là. بصح كي العداله الاسبانيه بدات تنكيتي على لي مارشي الاسواق تاع لو جروب اسبانيول هذا اللي جابهم على ليترونجي. ils se sont intéressés. خويا مروان بدا يشوف لافير كيفاش بدا. سبحان الله الجيري دائما وين كاين مشاكل تاع الرشوات وين اللوش سيتيرا تخرج بلاد الناس كيفي مالوغوس سا في تري مال او كور. كاين واحد دو ديبوتي نخرجوا في كلاسمون خويا رانا كاينين عبد. اون اوغي مي نوتر كلاسمون. كاين دو ديبوتي اسبانيول اللي اسمهم غوستافو دي Artigui et Gomez, je me rappelle, c'est deux, voilà, on va les appeler Gomez et Gustavo, et ce sont la justice espagnole, s'est intéressée à eux, ou fait que les députés, كانوا des intermédiaires, يخدموا بهم الشركة الإسبانية هذه باش يجيبوا des marchés. Et parmi les marchés اللي جابوهم بالرشوات, c'était le marché تاع الألجيري تاع اليوزين تاع أرزيو. من المشكل سيك المارشي هذا شحال كلاو فيه 12 personnalités 12 شخصية جزائرية. et c'est pas n'importe qui 12 personnalités. donc نحكوا عليهم on va tout donner. حنا نخدموا بكل شفافية. nous sommes un espace de liberté. il est de notre droit حنا كجزائريين نفهموا واش صار في بلادنا. donc nous allons citer les noms de ces deux personnes ou nous les invitons من avocat est-ce qu'ils nous donnent des explications parce que c'est pas normal يخرج دوسي كيما هذا في العدالة الإسبانية واحد ما يهدر. ذكرنا في محكمة مدريد ماشي تخرج فيها من راسك. محكمة مدريد يا جماعة encore une fois تحبوا تعيطوا في التليفون باش تمناسيو ناس ابلي لا لين انترناسيونال مدريد انا خاطيني. donc encore une fois la première رشوة c'est que عطاو un intermédiaire l'équivalent à 1,8 million $. 1,800,000 c'est 2 millions $. شكون اللي توشاها un général algérien مع واحد اللي باباه كولونيل. عطاو لهم هذه الرشوة اون ايشونج باش يعاونوهم باش يدخلوا لالجيري. بدات لونكيت. Malheureusement, il se trouve qu'il n'y a pas que ce général, il n'y a pas que le colonel. كاين 12 personnalités. شكون اللي لقاو فيهم؟ نلقاو باغ اكزومبل جينيرال اللي مات اللي هو جينيرال عثمان بهلول. مات في 2013 على كل حال الله يرحمه. مي حنا نوغي مي سافا كيفاش ان جينيرال لو ريسبي دو لارمي الجيريان كاين كومام اون ريبوتاسيون. كاين تانيك لو بير دو كولونيل سليم وضح impliqué cité dans cette affaire et la justice espagnole elle soupçonne ou تقول باللي داو دراهم. زيد parmi les personnalités نلقاو même le fameux عمر عليلات ديبوتي ارندي اللي كان مع لافير تبون لافير تاع تركي. والسي عمر عليلات انا شخصيا عيطت له في لافير تاع تبون. on se souvient rappel brief باللي تبون راح لاسطنبول وراح لتركي وراح معاه باين في الوقت اللي كان تبون وزير اول كان وزير اول وما خرج من كروس افير باللي طلع وكان عنده علاقات مع دي غرون زوم دافير ترك اكسيتيرا. عمر عليلات هذا ولا الجزائر
d'après المعلومات اللي عندنا, il a été entendu par les services de sécurité pour comprendre où est le but de ce voyage d'affaires et comment un premier ministre aurait pu prendre un avion ou un jet privé d'un homme d'affaires riche turc, les rahbé vers un autre pays. Vraiment, c'est une fiction à laquelle on n'a jamais pu comprendre. أنا عيط له ما حبش يريبوندي لنا. عمر عليلات خرج في الأزمة. كاين أسامي واحد أخرين, par exemple, Madame Mouna Bourzeg, qui est une consultante, qui est une conseillère du ministère de la Santé, qui est par exemple Mohamed Sallam, et surtout, ça le nom qui fait un peu bizarre, c'est deux noms, c'est le général Hashishi Zine Abidine. Général Hashishi Zine Abidine, qui est l'un des anciens commandants de la gendarmerie nationale. C'est pas n'importe qui, c'est un grand général. Quand même plusieurs membres de sa famille sur la liste hadi. Où je vous rappelle, ce n'est pas la première fois que le général Hashishi Zine Abidine est l'affaire de corruption. Il a même une fois envoyé une mise au point où il nie totalement que انا خاطيني ما عندي حل حتى علاقه. يا حبيبي اسمك عاود خرج. تعبدوا شنو علاقه الامونياك مع الجنرالات؟ دوك نفهمك. ها دوك البروبليم ندخلوا بروبليم كبير. وعلاش ان انفستيسور étranger لازم يمد تشيبا باش يدي دي مارشي en Algérie. ولي من يمدها ماشي ما يمدها ce qu'on appelle des intermédiaires. C'est ce qui m'a fait son entraque مع فريد بتجاوي. فريد بتجاوي هو اللي دخل سايبام, هو اللي يقدر بعلاقته مع شكيب خليل وعلاقته مع النظام في الجزائر. عمو كان وزير وبا نابور كان مينيستر, قدر يجيب دي مارشي وون ايشانج دو سي مارشي كي يجيبوا لهم معناتها هو يروح ينيغوسي يشوف الوزراء. Ce n'est pas un sous-traitant, ça n'a pas, هي officiellement t'es consultant. معناتها تعاون شركه اجنبيه باش تدخل السوق, بصح تعاونها بليزيتود, تعاونها افيك دي بابيي, تعاونها اون لاكومبانيون. هذو الناس ما يعاونوش, هذوك كيفاش يعاونوا خويا مروان؟ هذو يروحوا يشوفوا اللي يحكموا السلطه يتريتيو معاهم, قال هاك تشيبا في الاخر تحت الطابله واعطي المارشي للشركه هذه. هذو لي اسبانيول باغ اكزومبل سي با لا بروميير افير. كاين دو سوسيتي اسبانيول حنتكلموا لكم عليهم اللي داو ان مارشي دو ترامواي تاع ورقله pour pratiquement 280 millions d'euros. Il y a un autre marché, toujours dans le secteur pétrolier, et c'est les mêmes procédures. On va essayer de, voilà, une usine de dessalement sur l'État. Les sociétés elles s'appellent Elecnor et Asiguia. كيف شركة هادو العدالة الإسبانية فاقت باللي مدوا تشيبا اديس انترميديير, ونعرفوا حتى اسم الانترميديير الاسبانيول هذا اللي هو اسمه تومي بيسيرو. Les noms sont là. La justice espagnole a fait son travail. Malgré toutes les informations اللي خرجناهم احنا comme d'habitude sur Algérie Part, malgré tous les noms que nous avons donnés